ጉዕዘና ካብ ኣስመራን ሰሜናዊ ምዕራብ 16 ኪሎ ሜትር ርሒቓ ናብ እትርከብ ፀዓት ዘጋንብ ብፃሕ እዩ። እዛ ኣብ ምሕዳር ንእዞባ በሪኽ እትርከብ ዓዲ እዚኣ ካብ ዓዲ ፃዕዳ ክርስትያን ተሪፈና ዘለዋ 5 ኪሎ ሜትር ናይ ቅጥራን ፅርግያ ኣጉዲልካ ዝሓሸ ወሃብቲ ማሕበራዊ ኣገልግሎት ትካላት እትውንን እዩ። ፀዓት ዘጋ ካብ ዓበይትን ታሪኻውያን ዓድታት ኤርትራ ኣብ ርእሲ ምዃና ጥንታዊት ማእኸል ዕዳጋን ምምሕዳርን መረብ ምላሽ ምንባራውን መዛግብቲ ታሪክ ይዝክሩ። ቀንዲ ዕላማ ጉዕዞና ብከማኡ ንጥፈታት ንዝካየድ ዘሎ ልምሓት ንምምዝጋብ እዩ። ተቐማጦ ፀዓት ዘጋ ሓበራዊ ስራሕን ከማዊ ማእቶትን ከካየዱ እዮም ወሪሖም። በቲ ንጥፈት ከባቢኦም ናብ ሓምላይ ብምልዋጥ መነባብሮኦም ምምሕያሽን ዓይነት ህይወቶም ንምቕያርን ኣበርቲዖም ኣብ ምስራሕ ይርከቡ። ብሓባር ንናይ ሓባር ሽቶ ንምውቃዕ ብመንሕራ ይሰርሑ። ኢድን ጓንትን ኮይኖም ሰሚሮም ዝተሓንፀፀ መደብ ስራሕ ይፍፅሙ። ምችኡን ልምዕን ኣከባቢ ንምቕያር ይፅዕዱ። ሓበራዊ ስራሕ ሓደ ካብ ብሉፅ ማሕበራውያታ ሕብረተሰብ ኤርትራ እዩ። ሓበራዊ ስራሕ ንሓበራዊ ዕላማ ኣብ ህዝቢ ዝተሰረተ ትውፊት እዩ። ካብ ወለዶ ናብ ወለዶ እናተወራረሰ ክምዕብል ዝፀንሕን ዝቕፅልን ዘሎም ክብርታት ባህሊ ዓያይነት ኣብ ርእሲ ምቕስቃሱ ስምዒት ዋንነትን ሓላፍነትን ኣብ ምሕዛዝ ዝህልዎ ግደ ንምግማቱ ኣያፀግምን። ማሕበራዊ ሓላፍነት ኣብ ምድራዕ ክንየው ውልቃዊ ናብ እኩብ ስምዒት ንምትርናፍ ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ድማ ንብዙሕ ናብ ሓደ ልቢ ብሓደ ህርመት ብሓደ ስጉ ክመርሕ ይኽእል። ሽኽም ዓዲ ኣብ ብዙሕ ምዝምቀል ይቐልል። ኣብ ናይ ሓባር ስራሕ ዝቕሰም ናይ ህይወት ትምህርቲ ኣዝዩ ዓብዩ ሓያል ዝምድናታት ብምህናፅ ንመንእስያትን ሽማግለታትን ዓርኪ መዘና ዝቕይር ተካኢ ወለዶ ሕድሪ ዘሰክም ብሓላፍነት ክነብሩ ጾር የሰክም። ምኽንያቱ እዚ ሎሚ ዝነብር ዘሎ ወለዶ ካብቶም ጽባሕ ዝርከቡ ወለዶ ብዕዳ ስለ ዝቕበል ንባህርያዊ ጸጋታት ክዕቅብ ግዴታ ኣለዎ። ነበርቲ ፀዓት ዘጋውን ነዚ ከምዚ ዝኣመሰለ ረብሓታት ዝሓቁፍ ዕላማን መትከልን ተመሪሖም ይሰርሑሉ። ብማእቶት ዝርከብ ተጨባጥን ረቂቕን መቕስብ ብቐሊል ዝግለጽ ኣይኮነ። መንግስቲ ኤርትራ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ኣተኪሩ ይሰርሓሉ። ከም ውፅኢት ናይቲ ዕላማ ኣብ ኣተሓሳስባ ህዝቢ ዝፈጥሮ ዘሎ እወታዊ ጽልዋ ብቐዳምነት ይጥቀስ። ካብዛ ኣተሓሳስባ ዝብምጋስ እምበሃርዮም ተወለድቲ ፀዓት ዘጋ እታ ዝዓበይሏን ዝፈልጥዋን ታሪኻዊት ጎልጎል ዕዳጋ ካብ ግዜ ናብ ግዜ መሬታ እናተባሕጎገ ኣግራባ እናፀነተ ዝኸይድ ዘሎ ቦታ ታሪኻ ንምዕቃብን በግራብ ንምውቃብን ሓሳብ ኣንቂዶም። ኩሉ ዓዲ ሰብኣይ ምስ ሰበይቲ ጎበዝ ምስ ጎርዞ ክሳብ ቈልዑ ዝሳተፍዎ ወፈራዩ ነይሩን ዘሎን ከምኡውን ኩለን ኣካላት ምምሕዳር ዞባ ማእኸል ምምሕዳር ንእዞባ በሪኽ በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዝገዳምን ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ማእኸል ነዚ መደብ ዝንምዕዋት ብደቂቕ ይከታተሉን ሞያዊ ምኽርን ሓበሬታን ይህቡን ኣሉ። ኣብቲ ኣጋጣሚ ብዛዕባ እቲ ዘካየድዎ ዘለዎ ንጥፈታትን ናይ መጻኢ መደባትን ኣመልኪቶም ይህን ምህን ክበሃሉ ከለዉ ኸዓ ዓድና ኣብዚ ደው ኢልናሉ ዘለና ወይ ከዓ ንሰርሖ ዘለና ክንገልጾ እንተ ደኣ ኮይንና ልክዕ ፀዓት ዘጋ መንግስቲ ብዝፈልጦ ክንደይ ፕሮጀክት ሕጂ ኸይድ ኣሎ። ኣብ ፀዓት ዘጋ ሲ መንግስቲ ዝፈልጦ ህዝቢ ፀዓት ዘጋ እውን ኣብ ከተማ ዘሎ ኣብ ደገ ዘሎ ኣብ ዓዲ ዘሎ ብምሉእ ዝፈልጦ ዓብዪ ምስ ንእሽተይ ተሓባቢርና ንሰርሐሉ ዘለና 4 ፕሮጀክት ኣለዋና። እሰን ከንታይ እየን እንተ ደኣ ክንብል ኮይንና ቀዳመይቲ እዛ ሕጅንያ ዘለና ፕሮጀክቲ ጎልጎል ዕዳጋ፣ ካልኣይቲ ክንብል እንተ ደኣ ኮይንና ፕሮጀክቲ ግራት ዓገብ ማይ ፅሩይ፣ ሳልሰይቲ ክንብል እንተ ደኣ ኮይንና ፕሮጀክቲ ሕክምና፣ ረብዓይቲ ክንብል እንተ ደኣ ኮይንና ፕሮጀክቲ ቤት ትምህርቲ። እዘን 4 እዚአን ዓበይቲ ፕሮጀክቲ ናይ ፀዓት ዘጋ እየን። ነዚአን ንሰርሓለን ዘለና እየን። ከትሪ ክንሰርሕ ኣግና ከትሪ ሰሪሕና ኣብዚ እንሃለ ስታጅ እውን ኮፍ መበሊና ሰሪሕና ኣብዚኣ ው እናሃለ ብዛ ቅድሚና ጅራክየር እውን ደኩና ኣለና። ነዚአን ንኾነ ተግብረን ከዓ ኣብ መስርሕ ይርከብ። እዚአን ምስ ተግበርና ኣብቲ ናይ ፕሮጀክቲ ናይ ጎልጎል ዕዳጋ ተጠቕሽ ዘሎ ናብኡ ገፅና ኢና ክንቅፅል። እሱ እንታይ ከምዚ ቀዲሞ ክገልፆ ፅናሕኹ
ጎደና መንገዲ ክንከፍት ዝተባላሸወ ብውሕጅ መንገዲ ከትሪ ጌርና ክንዓፁ ከነደላድል ማኪና ከም ተሓልፎ ህዝቢ እውን ፅቡቅ ገይሩ ከም ትጓዓዘሉ ክኸውን ገረ እውን ጎደና ጎደና እንዳኸድና ክንተክል እዚኣ እታና ጎልጎል ዕዳጋ እዚኣ ከዓ ጀሚርና ኣለና። ኣብ መሓዳሪ ንኡዞባ በሪኽ ኣቶ ተስፉ ሳሓፂን ኣብ ዝሃቦ ቃል ከዓ እዚ ጀሚርኩምዎ ዘለኹም ናይ ልምዓት መደባት ከምዚ ንነዊሕ ጉዕዞ ክትጓዓዝ ከለኻ ብስጉምቲ ዝጅምር ዝበሃል እዚ ልምዓት እዚ ድማ ተጀሚሩሎ ኣብ መወዳእታ ከም ዝበፅሕ ድማ በዚ ተሓሕዛኹም እምነትና ኣብዚ ዓዲ ይልዑል እዩ። ህዝባዊ ግንባር ወይ መንግስቲ ኤርትራ ብዛዕባ ልምዓት ክብል ከሎ ሓፋሽ ወደብ ንካሕ ተዓጠ ክብል ከሎ ዕጥቂ ማለት ኩሉ ማለት እዩ። ዕጥቂ ኣብ ልምዓት፣ ዕጥቂ ኣብ ውዳቤ፣ ኣብ ኩሉ። ስለዚ ጀሚርኩምዎ ዘለኹም ናይ ልምዓት ንጥፈታት ምምሕዳር ንእዞባ ነዚ ሰናይ ተግባርኩም ኩሉ ግዜ ኣብ ገድንኹም ኢና ፀኒሕና ሕጂ እውን ኣብ ገድንኹም ከም ዘለኹ የረጋግፀልኩም። ስለዚ እቲ ልምዓት ናይ ብሓቂ ሰናይ ተበግሶ ሰናይ ንቕሎ ስለ ዝኾነ እቲ ተጀሚርኩምዎ ዘለኹም ውዳቤ ብዛሕ ሓየለ ኣብ ደገ ዘለዉ ክትቀሱ ፀኒሖም፣ ኣብ ከተማ ዘለዉ ክትቀሱ ፀኒሖም፣ ብዓብዪ ድማ ኣብዚ ዓዲ ዘሎ ክጥቀስ ፀኒሕ ካብዚ ንላዓሊ ዝፀጋ ኸ የለን። ውዳበ ሓይሊ እዩ ክንብል ከለና ንኹሉ እንተ ደኣ ዓዲ ተወዲቡ ህዝቢ ሓቢሩ ዝዓውቶ ሓይሉ ክህሉ ኣይክእልን እዩ ሞ ነቲ ጀሚርኩምዎ ዘለኹም ናይ ልምዓት መደብኩም ከም ኣመሓዳር ንእዞባ ኩሉ ግዜ ኣብ ጎድንኹም እየ ፀኒሐ ሕጂ እውን ኣብ ጎድንኹም ከም ዘለኹ የረጋግፀልኩም። ዕዉት ከም ዝኸውን ከዓ ብርእሰ ምተማይና ንጋለፅ ሞኒ ሰማእታትና ከዓ ብሕድሮም ደበሱ ዓወትና ሓፋሽ። እሺ ከመዓልኩም ኩራት ኣጋይሽና ኩራት ከተማ ዝመፃኹም ኣብ ዓዲ ዘለኹም ኩራት ናይ ልምዓት ኮሚቴ ካብ መጀመርታ ሒዝና ኣነ እንተ ደኣ ክዛረበ ዘልየሲ ሓቂ ዝዕድመ ዘለኾነ ከመይ ዕድመ ብልዕኩም ወተሰዓን ክልተን ዓመት እየ ኮይነ ዘለኹ ሕጂ እንተኾነ ግን እዚ ዝነበረ ክጠፋኒ ይኽእልን ክዛረቦ ከዓ ይኽእል እየ ዓቕሚ ዓቕሚ ገይረ ክዛረቦ እዚ ዓቕሚ ክዛረበ ዘለየ ዘለኹ ሓቂ ዞም ናይ ልምዓት ኮሚቴ ናይ ፀዓት ዜጋ ዝነበርኩም ከም መጀመርታ ብቤት ትምህርትታት መጀመርኩም ብክንደይ ኣጋባብ ብክንደይ ክብሪ ተሰሪሑ ንህለ ሳዓሰርተ ክተኽፍል ይካየድ ኣሎ ብፅቡቕ ዓዘቦና ተወሳኺ እንተኾይኑ ኸ ንበለኻ ንቡር ንርየት ነበርናኻ ዘይንፈልጦ ነዊሕ ፀፊእና ነበረ ንዓና ኣብዚ ዕድመ እዚ ጎልጎል ዕዳጋ ክበሃል ከሎ ዕዳጋ ናይ ምንታይ ነይሩ? ዕዳጋ ማላብዚ ነይሩ፣ ዕዳጋ ፀስምበዚ ነይሩ፣ ዕዳጋ መዓርበዚ ነይሩ። ኣብዚ ዓዲ እቲ ቀደም ብያቱ ዘለና እዩ። እዚ ገዛ ደጋ ዝበሃል ከሎ ኸ ደገ ንጉስ ይምበር ማእስካል ኮይኑ ነይሩ ብዘበን በዓል ደጃ ተሃይሉ ብዘበን በዓል ደጃ ማሞ ብቀደም ምስሓዘ እዩ። እዚ ናይ ቀደም ዓዲ ስለ ዝኾነ ፍጡር ዓዲ ስለ ዝኾነ እዚ ጎልጎል ዕዳጋ ካሎም ከዓ ታድሶ ታድሽ ያ ዘለና ድማ ብሓቂ ደስ ናለና ንኸይዳልና ዞም ዓበይቲ ዓዲ ሙሉእ ዓዲ ዓብዪ ምስ ንእሽቶ ሰብኣይ ምስ ሰበይቲ ተዓጢቁ ናብ ዝውዕል ዘሎ ናይ እጂ ጥራይ ኮናን ናይ ልምዓት ተበገስ እዮም ዝዓዲ እዚ ኣብዚ ገረብ ተተኺሉ እዚ ኩሉ ዝወቐልቀል ብመሬትና እዚ ሙሉእ ርብዒ መሬት ብተኽሊ ተተኺሉ ኣሎ ናይ ፀዓት ዜጋ። ስለምንታይ ተኽሊ ንፈጡ ስለ ዝኾና ኣጋባብ ደሊ ስለ ዝኾነ ዝዓዲ እዚ እቶም ናይ ልምዓት ኮሚቴ እንዳምተመርሑና እቶም መራሕትና ድማ ከምዚ ገይሮም ካብ ፅቡቅ መጋባብ እንዳኸዱና ኢና ንኸዶ ዘለና። ሕጂ ተወሳኺ ደልያ ዘለኹ ሓንቲ ንእሽቶ ያለህኒ ሰሪፋቶም ዘላ እዛ ካብ ፃዕዳ ክሳን ንፀዓት ዜጋ ዝኸይድ ፅርግያሲ 5 ኪሎ ሜትር ዘይትኸውንሲ በዚኣ ሸሜንቶ ጌይርኩም እዛ ሳቶ ብላክ ጌይርኩም ርኢኹም ካትራ ድማ ክትገብሩልና ኮለና ክንርኢ ነዚ ሃብልና ኣለኹነ እዚ ርኢናዮ ዘለና ዳጋዚ ናይ ቀደም ናይ ኣቦታት ናይ ጥንቲ እዚ እንዳ ፍራሲ ነይሩ 4 ፈረስ ሓደ ዝሕብሮም ነይሮም መሳፍንቲ እቲ ክነብርዎ ከለዉ ኸ ዓዲ ሒዞም እዮም። ስለዚ ንሕና ከዓ መንግስቲ ስራሕኛ ኩሉ ግዜ ከነልምዕኒ ከነፀብቕ ንንደሊና መንግስትና ዳዳው በለልና ልምዓትና ኩሉ ግዜ ብስዋኣትኒ ብስንኩላኒ ብህይወትኒ ንያ መፅያ ኩሉ ግዜ ባንዴራና ንቕድ እምበር ንድሕሪታ የብላ መራሒት እምበር ተመራሒታ ይግበር ቀኒ የልና ዝወድሓንኩም እዛ ኣኼባ እዚ ልክዕ ንፅበዮን መዓሲ ድፍፀም ክንብል ነርና
حجخه كورات اما حضرتي ناي زوبانا كورات ناي لمعات اما حضرتي كاب زوبا تلاكون ابز تعكمكم سنه نزي اسرار حنا تريو خلهم بتعمن ذات عقوسنا تجمير زلهم بر اي تفصمن كن مسانا نموعلكم ابز لهم معلتي اصبنا نحقوس اذا عاد زخه لك صعزق بحال كله ممرقو عنتو يطيسم مصنيهم ابي تاريخ زلهو ابي ستيرون ابتفال عليه مهر وتخونو زيت مهركم اذا كن مع سعمه تمر تجمير تدايلنا لك كنتي باتشين ود حزباي ود زانوي بشعن 48 عمرت عمه تمرتكم زنوبرو كل مزاغبتي ناي مصحفتي بيتا كريستيان ناي نغرنا سلازي ازخه لك قد محجة حانتا اي سرحنا لهم بحد حد مخنيات حجي نخن سرحالو دلواتينا زلنا نزي تاتون كن سرح كلنا نفسنا قلبتنا طخن عينت ودقنا نوفينا لنا حجي انتو خي اطواتينا دلنا هن سرح نمنقستنا حزنا ازينا دلواتينا زلنا لازقنا اني اللي سني لكم سماعهم زقول قول عداغا خبقوسو هلو حملاي دسيت كنك ايراي نامسولنا بحاقو استقبلنا نحنا خا ما توت كبهال كله باب زونانا باب ساينا ندبلنا أديتات بشهين بقرص ندقبرة ثم من إسيات نزي نداسرحو بخمس بحقو استقبلنا مو ما فتقوم تأخير إنا عوض نحفش زل على ما وزخر نسوع بده رزي متكال فلسي أقرب تخيل مسجلي كابتن دك عدي أبتزار ربنا اللغة شو ما يكيد أنا تخريب بحال زين أي لو ما عند ملب بحافة شا مقرب كينو الأم أخا كابتي زمارة بمريثنا نبى حملة مغير زبلتي ما تبقي شو نصرح دلوي زي أب كباب بتخرسان لو ما عند أب زقول قلت تدخل دلو كل تعنتينا تدخلنا دلو طب أفيهم زنبور من بعد أولي سحتي أوحي نعم نعم نبود نبود بلاسن قالوا أتكا خبع الجرافيلا عند كراندا نيم بوتو براشكا مسوات أثاثينا بحبار كعبي وتيتهم كأخرين قلنا أنت هيك خون زلو مقرب سي كم بحال خنوز زم قال لنا مقرب كم بحال تلي وسينا أبز عدي أو عدنا مع بال أكل مني ماني هات حرس تايسي حرس الكاي خون أنت حرس كرمت ما تصير زلو زغيرو أمين حرس عوتك أم مقرب كخوم عينت لك بحال أنت ليت أثاثينا نتحبر السب تاريك ايرنا كن عوة ثاني نعم اسك الصغاخ بوغنكا كمولو اشم كاج ميركا بزحبازي لومي كادو علي ما تتاو نتفتاتن ناي متاي مدباتنا ملكيت كان تنبل كان راي بزحبازي لو ما انت شمي قدم مي سياس ملاك بهر زحبازي ناي لو ما انت خزارب نحرقين زي ناي لو ما انت تجمير طلب محور من سياس دقطع عزقا سبايلو عمي بتمرت يتجميرو أب تمرتي عوت تاشم رأيني رو بدهاريو وتم تمارس بزح لو ترينا بزحري أدم عدنا أزت رأي خون الدقود لا خال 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 الدقود لا بزعبا محبرة وقديس بزعبا ناي لمعتها وقديس معتها وسرحات قليلو تم مفت محبرة تقريم هون ورنا لازم مش أنفر جيرم نيرم خاو بو تبقي سها قيت أنيها سدوا جوزها بمحبر من تيخا سرح سبقي تبقي جوز خل عجيم جيم برتها سرح جمر كله قدام من نزي أقول قول عذاق خزرة تبه هذا أزرقتي خزرة أنا حقينه إتنا أود مت ما يقع عثات ما ناود مت ديفات دلو ت قدا قدي ت ما يدفي دلو نعوه نقع ترى لنا تباينه أسات يسعى شدشان هون قابينات نت ديفاتن نت ما يقع عثات نت ما يزهيل نخور نقول قول عذاق تباينه نخيب حقوق تباينه تاش مجرنا ما أدري بقوم انتقاب وش تحد عملت قبل لو ما عند قاتل وضوع لكم ديفاتن قال مالون مالي ولا تحمت او اشتا حدا عمت مالي عجزي انت هاي تسفاي منالو اب نيكس دمت عمتون خالق خالق خوم خم دلو خالق دون كتر خمس خول خم دلنا نعنا تسفاي منالو خالق خاو اتقل زارو بدل بزعبا لو معت دو على قدا قدها في اما اخل جورا فيري
ريهم عليهم تودا قدها تكرر لو ستبال على عشرة حامشي تودا قدها عيدنا معطى مقرب سد النبرة مهنيات معطى مقرب ما تقومين تبعينا شعو عيدنا ساعجي تقلهم أن هذا بينا لو ما هم زدراهم انتقلوا عيدنا ماتي ما مرت أسفل لتأبراهام البهل بزعبازي نايزلوم معطي نايقول قول عداقة بروجكت خزارة تراهينة زي حد صبوق نجاري خمتا عن توي كتكس إن حب زعب هذا عبيتي ولدنا خط أصوص إن حقول قول عداقة عب تاريخ له زي تاريخ زخان إحنا خمن سيات وريسنا نتنا يقدم زنا برة صبوق تاريخه بزي حجنا يد لما عاد كنا تاتكا كنتو كا يتمدبنا كم من يسرح الرشاد بلو نحرسه صبح زي نحرسه لمع خمس بهال نزي شو نروح زي تختيلنا نحنا نخيد دلنا كم من سيات كا نحنا وديمنا نسرح زي بوخ كاب دي جمر سقع زحجي وكل تخلت سبات أو كاب دي جمر سقع زحجي ساعات قرماي زبهالن إسياس زبهالن سبات وكل تجيرنا سقع زحجي ساعات الصوم صار حلنا لو نحنا خام صوم من تحت المحاضرتن بس مرة زر لو دك سعة زجان أبدا قدر لون كلهنا تحبابيرنا نزق دايزي مصار حلنا أبتنا يكال عينتات كأزي أخم بايلوت بروجكت يد بلازيا ترخبنا خم دلدل وين ترخبنا أما حدرتنا أبس مرة دلودك سعزقة أبدقر دلودك سعزقة كلتنا تحبابيرنا حدا عبي بروجكت نصرح خم نغل كم بايلوت مفتنيت كويناتنا الله إتي تاريفنا دلو مدباتك كم زيلنا خم قصلو تسفان قبر مالتي أهل رئيس كي أنا بوغني ودي لهمو قلي خالي توساقي تولونا قرت رهلي أرأي طبعاً هو قبل أزداد اللي انتدى أخينه نحنا كمان سيات ويد ما محبر من سيات أبز عبد الله أبغى جسنا نخ كل زعلميه ناي تمرتي حجز نجبر أبكرم تاو تمرتي حجز نجبر أبسبورت تاو نتفتات حجز نجبر كم ودم حملة كلب دبل تبغ سو غيرنا إت حملة كلب انتي مالتيو نز خبابينا من المع مالتيو بحملة كنا المع زخ أخ بيت مرتي جميرو نابستف على لي ناي نمعت مدبات أبتخر سيانهون أبستف على لي ناي دسوات بوتال لنا كم زحجي لو معتكم قبر السرعة أنا وعلى ناس راحت من قبلنا نزح حملة كلب تتأرنيفة مدبر فلسوين كأو جميرة مدبر فلسي أتاتي حق كابزتها بقيسة كتنك أساس حملة كلب كم مسرت مدبع لنا بحج مالتي تاريخ دلو عديو حجنا تاريخ دلو عدي خاني نثمن أسي ولدو تتكأن خون حلفنا نخنسكم عابينا نشتينا سبعينا سبيتنا بومو لنا من أسياتنا وديمنا نسمع أطوط بنوت أهلبي بتجه أمره سريحنا يو عديتاتنا شاهن دام تاء كجاه سنكتان دا قربا لتم من أسيات أنا حيش كباخن إذا أنا قبلك إذا أنا خوعت لك نداولو نتو قد قعد قعد كم جرنا بس جاي سجاه خوعتنا يو نتي بأريس خاتكم زين دخواتكم خسر حقلكم نحنا حاجة عشان كنا مت الدول عطوهن كي أتلا الكوفلين دال كانت حلال خايتة سريحزي بعلى سمرة دلو بعلى وزع دلو بعد عزقة دلو إيد نقوانتم كوين بخلو تتأرني فود سرحو سرحزيو طبعا بيت عد خات إلى الكوخن ولا دي سرحو سرح لازم سيزم دك إيش كذي أخ حجزكم من دابلو خاني نزن ورد خمسين كحجز خاتم عبيت سبعة كم سنة وعلو هري حدري تولى بال أبزي عدي كمزي كان محجز نبر الناس أجمعات نيسبن إنسان كمون أب كل بعلات نزل ملكت أزيو حسيات غنيحوه إذا سبن بحرن زفطرات أجمعات إذا بحرن سبن زفطرات أجمعات ما بتبغ قصو عدي بقول بتو ناب نبور نمملاست رايزي كوني كاون كمتي من قصتي زطربو ناب لمعت قصو خمس غيد نمقباري تي تبغسو إتي أتم بابلنا خنريو إتي تبغسو توسيد دولو بسلسة درجة خنريو نقل حدا كما بقسن نتي هزبي تسألاوي بزقوني مقدن خيد مانتان أب سبب زبالة أب قول قول إداغاز بالبوتا تمسوري تزولو إزي كاب قول قول إداغاز بقس حدا مجمّرة أب سببن بقيربان مكتتالن نقتال النوتو نمكنا خانن كتعم كالا أي تاريخنا بوتا كمزي قديمهم نتي تاريخ قلت تونح سبات قلت تونحو كم تاريخنا بوتاون أكاب أوخاق أير كحجي نابل معات المقياريو بسالسة درجة تارينا يقع حدا نقر نحر كتقبر داليخا عبي تصلوا هالليو كما وسرت زلوا المعات نمكبار نتي هزبي أب كبابيو بقربة بخنكن كاوساقيمو تراين متكال قرب زيكواني ماين حمدين كبحقوق تونيحو ماين حمدن كنا عقب نتوقع النادمة مجمرة إتي عن كافز بهالبوتاتا كم نسبن إنسان كغل كل سنة حقوقات كوينو سبعة وتحيل من خطوطة دس أقم سنة
بأمان بلكا بقابين لحصرك كم دم لا تجرو درو أو بحصير أبحد خرمتي إذا تبوق أنفتر إنا له بأكل نام مثلا نكاتا تولت إحنا بزيادة نعوتم زيزوما لوجن كم تساتفة تقول تزلو فلازي إذا كم زي إندحر جرنا أبقى تالي نحمد ما ينمعك حيال دكان تبوقسه توسيد الله بهالكالي كاتيلنا بدحوري إنتينا مس كلام معك خلاله نعنا طلعين ونعلمنا هذا شكل زلوب وأنا زي مسفح أحمد ربعنات كلاموي دمت اللوتي وعي كل بحرياون سبسرهم أجمعات مسمى معقول إندستري زي ما سألنا دلوا أسكا في نجارات أبقمت كأط الله بنيش تي تبقي سك بخبابيها اتخلقها ببكم أنت أجر وجن لوتي عب لوتي خمسة زغل زبل قمت سلزلنا كابزات أباب تبقي سنا بعد تطون بلاي كونان أبزي أك مر أي كم زنو بلو دلنا تلاو نتي كوم كينو نبقال خم عبل ما أنت حدا جرافير نقبر لنا تخلي أقرب درو لما علت تلاي أستاد ميتن حمسان أبيلو نايمت كان تجمير له كقتصليو كاو قتصلنا وسن وسن دلو سرجع كقتصليو كاو إذا عدزي بلان مصر بلان أبي مولو منجسي تقبلوه أب مسرح زولك سلازي إذا لم عدزي دو دبل ديكونه أب حن حملاي نمقيار حفظ شوي حنتي كوميت ببيت مرتي زقمت إذا نايل حملاي كلب زقمت هلا على ما نحجي إذا أنا بساخ إلى نزي حيلك نقص علي نبزي زولو نبلو دلنا أم كل أبتناي مدبات ناي نايت إسا مدبات سلو زولو ناو خييد نزي حيل خلوا تقوين قاء حدا أب مدب زولو له نعجزار سفلسون كتقوم كتكلالو فلسي أقيمة كم زي حجة ومدبر فلسي أقيمة نقص علي بعلى نفسه إلى الناس فحفحت نقوله نبحم لين مقيار يتمدب متكبروا هي بنادلوا تصفات وبقي سب تصفينا أبزي دقفات يادلن ماله تكونن اللو تولت زك عدي أجوهم زبلو أبدقي يكونوا أوشتي أبزي زلوا أم حضرتن نعو تمزق ميتاتون عود سرحة سرح اللو إذا بزلوا أنت داقس إلو أبصبوك تصفى ويك أبصبوك درجة هم بس الحين أنا أقول خلوا أتون تنكبابيتاتكم من لقبلنا بحجر درجة حد عبلو تخمت خير نوشتي كي جبرك عبوا سلزير كبجن نزات بقسنا الله دلنا قم نوشتي وسيدنا أبي نجارتكم بس هاد ما سبت صفينا يعني لي شمي مهرم كي المسجدنا بحال كاب أب عدن أو كتماني ثم بعد مالتي ساعة زقان إحنا دقي ستة سبعة خلنا لنا أبتدي نحنا خل مهارك لنا أبغزي مجزات مالتي بزمن دحن أبزمن درجي بزمن جان هوي زعت زي أول حنت نجار أين ورنا سوري ماي أين ورنا مبراتي أين ورنا سرجاون كم زي تحدي زلوا أين ورنا كم حكي دحرنا الناس من قصير ترى بالزرق حنا يلمعت وود برنامات زعت ديك قدامي أزيو بس ها من قصير ذهبوا ممرحي مجمرة إلكتريك منغسي بزفقدو مسارات كل ماتيريال ناي منغسيو غن ازي حزبزي نتي زادلي ماتيريال كاب 1 مليون لعلي كفلي اواطيو كفيليو اندغنا نتي بغلبت سرحكا باعلو بغلبت سرحيو بدحريو صوري سيستمايك منغسي مريسو كال بروغرام اوتيو نزون زعدز تغايو قدام اي تتقام يخوين زلو صوري ماي كاب زستي دارغا 10 30 عامت كيرولو ابزي دحرنا صنات مالتيو كاو قصيلو بزي صرغازي ازيح ما انيرو غن منغزب صفقرا سرجي هما زلهم ولا صليم ايل بسمبر ني حمد صرغا تصري يقولي بدحريو تكالو موغوغو زبحالا مزيان زناد حانت ابز عدزي سلطينن حجنا سكف غزا نو سكف عدي بزي مدبزي تتقاميتيا زخوني نغر قصوخون غله زطف يلن او نغنا سالسايكا كابزي زوا ماكل صعزغا بزي ناي شنت البو شنت البو زخونه عين مدري تتقاميت كوينلا بزخا تشلاميت كوينا قريبا لا سلازي مولو بروغرامات ازي سريفو زولخا زناي نمعت بروغرامكا كنزلو معتن ريزو علنا تجمير لو ازي قصال خونكا امدوا زعدي زعدي أزيو بقلبته أزيد وفى ناي من 244 شحذ ود قابيون 90 شدشتن قابيونات تجزيو 244 شحوذ يلو قلبس عدي كسب حمشتن 10 شوعتن تجمع بعلاتهم
من صبروا من زناتكو زخلوا زلزلوا يوم بخلوا وجن زي من زي ما كان زمت علوا شو عت ما كان نيز عدلوا تقرير تتر زي إنك أسبوع عن شو مونتان شح كبابي تخفي الوني سأزت تقل هلا أبزا بروجكت زي أطرح جنا إجمر يزلوا بوزو كم تزرع خيو زعدي محلف درجة يقولون أبوزح كذي نعون مع الرأي سلازك كسر حجت رأي شو مونتان شح كبابي نزي تبرقها كبابي وسع خوين الله كل زيجا بحادث معقول الله تباهلو بتمرتي تسريحو ممحذار تسريحو حكمنا تسريحو كان زاد اللي خساتون ببعمو أخيد الله حجي إيرتران دارهم رياحونا ممحذار دي بلو خبابي بتمرتي دي بلو خبابي حكمنا بقربات روح بلو دي بلو خبابي يلن تماي شوريك ساتد بهالكاني دارقا كافر كان رعلي كيدو الله كل زبير ترى سات الله إذا حجي من قصير ترى وسيدو هذا الله سقمتي ناي بحكي بدهيو تي سبون بزح نتي ناي نويح تأميتو بزح سلا ذي يرد آه بزح قزي سلام انتاي كم زي تجبر الله كم زي تجبر الله يبل بحافش شو أسرع دارهم كابن زبير ترى حزب إرسرا بحبار تماهيرو بحبار خاكورو خانس بحبار منابورو خمحيش من قسي إرسرا دوصد دولو سكمتي اللي لا يكونن دحر نويح تراحي خاعد بلد دحر نويح وطوم اللو دو بحالو صحابتي وطوم اللو دو بحالو تاريخ ستنتنو نزيوم كتنتنو بزغ اينا عنكيت بزغ اينا كلهنا تحاقوشنا حانت حيالن تقمرتن حريمة تدمع تزاريوة تسمع حذر كنسرح كنفتر نقلك بزيو سيدي نحن من الوقت أبس عزقا نزارب دلنا أبس عزقا مزيوهم كمي اللغتو لغلهم أبس عزقا مستنا يكدم دنبرا قرب حالفاتات لومي أطفي أطيع حجيقن تبقص الله حجيقن كمي لا تبقص الله من إسي تاريخ صراحي من اسي نخلو تحتاتي نمعبالي درخي من اسي سلزغوني نمن اسي وديوا تبقس الله ازي توقو سوزغاني ابحاد سيرقزي كن ريو تسفالو نامغنياتو تخلطة تغيليو اسرع عمد تتغيلو اسرع انقل عمد تتغيلو يتكلم بر كن ليكا مئتي دعبي وزحي كنا حجيق انو حنا تن تخلن تخلي تخيلنا خميلن كعبيا خم دلون نعمتا خميل نريئن دحريئن كعخميقيرنا عسون سرح دحريو خانتاي نقبر نخيي دالنا سلازي من إسينا نودب دالنا من إسي كأسرح تاريخ سلو دخاني مسرع أيخ آزيادا نهريه وسيخو سلو دحنن أو تموركشنا نسرح لنا سعزق أقبال كلوسي انتا اي تاريخو أبي تسانيحو هجاخنا ميقوز إيز خير دلو مزي نايلو ما تحاز سبوق حتو جي أبتي قندي تاريخ ذلو بوتا ناي تاريخ بوتا خوين ناينا نزارب زلنا إذا حجي زلنا يو بوتا منبري قزا منبري قزا خبهال كلو بيتا منقستي مالاتي بيتا شعو زنبرو قزا مغنياتو أبتي قزيتي مرحتي أب قزا أم كوينوم يوم لما حضرون رمسي إذا قزازي ندقيات حيلو تبا حيلو يسوع دقيات حيلو أب إرترا دهري موداق ناي قزاءات مدرى بحري كاب دواروا قزيو أخيلو من قسنا دواروا من نوادق مسكدي أب إثيوبيا زمن مسافن تنيرو بخومو دماء وشت إرتراون زمن مسافن تتقلق إلو مالاتيو أب زمن مسافن تدماء أبو بوتو مسافن تنيرو بفلايقن أب زحجز لنا يو بوتا مسافن تناي تعزقا خاب دقيات حيلو جميركا قدمي اوموون كاب هابسلوس كوروستوس جميركا مقمات ناي مسافنت بوتا اينو زغزا زوتا زي هو بزعبا مسافنتي ناي ارترا نزارب كلنا مس مسافنت ناي ايتوبيا ركب اي نبرو يا قداس بفلاي كو مسافنت تگراي ولاون مسافنت ناي ولو ناي غوندور عمص كغبرو يمصو نايرم توم شعوز نبرو مسافنت ناي ارترا كن ارترا خيت تنكف أبتخاب زر لو مسفن
عمو واحدو هزبو واحدو تخلخيلو كسع طاليان دمس تخلخيلهم كم دزنو ولا كوا وحدات هزبي خون نمبر مسافنتينا إثيوبيا نيرترا أيجزوان ببجزو مس يوم نزمته يمسونيرم فلا مسافنتين تقرين خزمت مسونيرم ده تزمت عد كسع حل ناتزمت إيدنا برنيرم أنت وتقيس لكم نيرة زعد زش وحتى شو ما تجزي بمساف بسراويتنا مسافنتين تقرين تقاسيلي يبقى هذا جات تقاسيلو خال عدوان أبي إرترا تقاسيلو اللي مالتي ده زار بنا اللوم لوم نايز عدس لزغوني نمبر بتاريخ ما تغيلي سلازي مسافنتين هاي إرترا نهزبه مقوى بالمعات قبل على خبز حوة تديك قالوا قل مسافنتين تقرأين إرترا خزوة كم داي دلي كم داي قالوا كم تخل خلوهم كم تسوون كم دموتون ما تقال سنة تمون نابزنا هيجوا ولا دمتسيون الناس الناس كم دبقعنا زي تاريخ زي نصر كوينو من سيات كلنا لكن هذا كذا كنا فلتوه يكبر. إذا لهم معلت جرنا يا دولة ناون مبجسي. أدم عجيت مبجسنا جرنا يرو. إلكتريك أبز عدة أتو ما أبز عدة أتو بيت مرتب عدة صفة. زنابارو ببجزي زنابارو ما حدرت عدي مسز بتسامعهم. صرحوا يهجون. إذا استتقسنا إلى معت هزب تحبابينا أبتدي بسح كنا بسحهم هالناون قال كنا أتون دلي. بسترفقن لومي صبوا معلتوا علنا صبونا إلى معت مبجس تجير له. مودة أتون وفتصمت من يرينا.